السلام علیکم آل ویور، امید کریندا ہوساں سارے بھرا خیریت نال ہوسو۔ بھرا جتھاں وی ہوسو خوش ہوسو، اللہ پاک تہاکوں ساریاں خوش رکھے۔ تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ادین جانی، تے میرا ناں ہے بھیا ادین۔ میرے یوٹیوب چینل تے نویں ہیوے تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میکوں سپورٹ کریسو۔ تے ویور، اڄ اساں تہاݙے نال ہک ڳالھ ڈسکس کرݨ آلے ہیں جو کہ ہک یعنی کہ اوندی اوں چیز دا میکوں کائنی پتہ، تے او چیز میں تہاکوں ݙکھالݨی وی ہے، تے اوں چیز دے بارے تہاݙے کنے ڈسکس we کرݨی ہے کہ بھئی اے یعنی کہ اے کیوں ہے، ایندے اتے اے چیز ڈھکی ڳئی ہے یا جو وی ہے۔ تے ولاگ سٹارٹ کرݨ کنے پہلے تہاݙے کنے ہک ولا میری ٻئی ریکویسٹ ہے کہ میرے یوٹیوب چینل ادین جانی کوں سبسکرائب کریسو۔ تے اڄ دی جیڑھی چیز میں تہاکوں ݙکھالݨی او ہے اے چیز ویورز۔ اے امب دا جو ٻوٹا ہے ویورز، ایندی میکوں اڄ تک اے سمجھ کائنی آئی، لوک ڈھک کھڑیندن اینکوں، یعنی کہ اتوں پتہ نہیں سردی لڳدی ہے اینکوں، کمبدے اے یا پتہ نہیں کیا وجہ ہے، میکوں اے چیز سمجھ نہیں آندی ویورز۔ اے ݙیکھو، اے گٹو دے وچ سوراخ کیتے ڳئے ویورز۔ کجھ میکوں سمجھ کائنی آندی پئی اے سوراخ کیوں کیتے ڳئے تے اے گٹو ایندے اتے کیوں ڈھکیا ڳئے، حالانکہ سردی دا موسم ہے، پتہ نہیں پھر سردی دے موسم دی وجہ کنے ڈھکیا ڳئے یا کوئی ٻئی وجوہات ہن۔ تے ٻئے وی تہاکوں ٻوٹے ݙکھلینے، تلے کھڑے ہن ویور، ڄلدے ہیں انہاں دے قریب تے او وی ݙکھلینے۔ ماشاءاللہ موسم وی ٻہوں زبردست تھیندا پئے، جھڑ آندا پئے تے سورج وی غروب تھیندا پئے ویور، تے یعنی کہ سردی والا وی ماحول بݨدا آندے تے اوندے نال نال ہوا وی ٹھڈی چلدی آندی ہے، ٻہوں ہی زبردست لک ہے جتھاں اڄ ودے ہیں تے ویور، جتھاں آئے ودے ہیں ویور، تہاکوں او ٻئے وی ٻوٹے ݙکھلینے، انہاں دے اتے جھاڑی ڈھکی ہوئی ہے۔ جھاڑیاں جیڑھی کھجی آلے اساں دے پترے یا پتہ نہیں پترے یا جو بلا وی ہے، پر میکوں ایں چیز دا اتنا علم کائنی ویور، تلے لہہ آئے ہیں، تہاکوں ݙکھلینے ہیں، مگر اے گھاہ اچ وڑے وینے ہیں۔ اللہ پاک گناہیں کوں بخشے سارے کوں، انہیں دا نقصان وی نہ تھیوے یار۔ احتیاط نال ویورز، ہݨ اساں ایندے قریب آ چکے ہیں تے گھاہ دے اتے حالی وی ویورز اتنی زیادہ جیویں تڑیل نہیں ہوندی، تڑیل یعنی کہ شبنم جینکوں آہدے ہیں، او حالی وی ویورز گھاہ دے اتے ڈھٹی ہوئی ہے تے ماشاءاللہ لک وی ٻہوں زبردست ہے۔ تے اے ݙیکھو ہاں کیویں بہترین طریقے نال پاݨی پئے تے ٻہوں ہی زیادہ جیڑھا نا پتریاں دے اتے یعنی کہ اے ݙیکھو ٻہوں ہی خوبصورت وی نظر آندے پئے ݙیکھݨ اچ۔ تے اللہ پاک دی قدرت ہے ویورز، سردیاں اچ جیڑھا نا شبنم وغیرہ آندی ہے تے اے گھاہ وغیرہ جیڑھا ہے او ہرا بھرا تھی ویندے، اونکوں پاݨی لاوݨ دی ضرورت وی کائنی ہوندی۔ ویور اے چیز تہاکوں ݙکھالݨی ہے۔ ݙیکھو ویور، اے ایندے اتے بوتل وی ٻدھی ڳئی ہے، پتہ نہیں ایندی بوتل ٻدھݨ دی وجہ کیا ہئی تے اے کھجی دے جیڑھے پترے ہن اے لاوݨ دی وجہ کیا، ولا ایندے اتے شاپر ہی ٻدھیا ہوئے۔ اے ݙیکھو اے پھٹدا وی آندے، یعنی کہ پھٹ وی اینکوں تھیندی آندی ہے تے ویور رسی نال ٻدھیا وی ڳئے۔ ایں چیز دی ویور میکوں سمجھ کائنی کہ ایندے نال کیا تھیندے۔ ݙیکھو اے ٻئے وی یعنی کہ ٻوٹا ہے، ایندے اتے وی ٻدھیا ڳئے، پتہ نہیں اے کیوں ٻدھیا ڳئے ویور۔ ٻیا ٻوٹا وی ݙکھالے میں تہاکوں۔ ایندے بارے لازمی میکوں ویور کمنٹ ݙسیسو، اے کیوں ایویں ٻدھیا ڳئے اتے جھاڑیاں وغیرہ ایندے اتے، کیا وجہ اینکوں سردی لڳدی ہے ڈھیر یا کوئی ٻیا ماجرا ہے، معاملہ ہے؟ تے پلیز میکوں ایندے بارے ݙسیسو، میکوں سیریس آہدا پیاں کہ میکوں ایندے بارے کوئی پتہ کائنی، ایندے اتے اے جھاڑی نما ویورز کیوں ڈھکی ڳئی ہے تے ایندی وجوہات کیا ہن، کیا وجہ اینکوں کوئی کیڑا وغیرہ لڳدے یا اینکوں کوئی، یعنی کہ سک ویندے، شبنم دی وجہ کنے سکدے یا کوئی ٻئی وجوہات ہن۔ اے جیڑھے دیہاتی بھرا ہن نا میݙے، انہیں کوں تے پتہ ہوسی کہ بھئی اے ایندی وجوہات کیا ہن تے اے کیوں ڈھکیا ڳئے، کیویں ڈھکیا ڳئے، کیونکہ او دیہات دے رہوݨ والے، انہیں دے دیہات دے ماحول وچ انہیں کوں پتہ ہوندے کہ بھئی اے کیوں ڈھکیا ڳئے، کیویں ڈھکیا ڳئے، ایندی وجوہات کیا ہن۔ تے لازمی میکوں ݙسیسو کہ ایندے بارے اچ کہ اے کیوں ڈھکیا ڳئے۔ ویور اڄ ٻہوں چنڳے ماحول اچ ودے ہیں الحمدللہ۔ دیہات دا ماحول ہے، سورج کݙاہیں غروب تھی ویندے، کݙاہیں نکل آندے، جھڑ وی ہے ماشاءاللہ، تے حنان وی سارے نال ہے۔ اڄ دی ولاگ دے وچ میں اپݨے بھراواں نال، دوستاں نال ایہو ڳالھ پچھݨی ہے کہ ایندی کیا وجوہات ہوندین۔ پلیز میکوں کمنٹ اچ ایندی رائے ݙسیسو، یعنی کہ ایندا کیا وجوہات ہن۔ تے ویڈیو ݙیکھݨ واسطے ٻہوں ٻہوں شکریہ۔ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ دی ولاگ دے کیتے اللہ حافظ۔